Bismillahirrahmanirrahim. Wefteale yek ji van ecwefê ku elal dikeve wan babê ictimaî. Evet. Nehu ixtare yextaru ve ixteyere yexteyeru vel aslu ixteyere yexteyiru ictima yectemiu ixteyere yexteyiru tabi. Qulibet lahu elifen yan tehrik ma qabl meftu ma qabl bi elifê li tehrik yan fethe ma qabl zaten dibêje biye ixtare yextaru. Evet. İxtiyaran el asli xuyayiye ser asli xuya li adi mucbil elal çünkü sebebi elal etüne. Ve in kana vaviyen tuqlab vav fil masdar yani eger vavi buna vavi be ya masdar de vavi be ye. Kama mara fi inqiyateri inqivaden babı inqata'a da jî werê bû. Li vir jî mesela wextê ku vavi bûna babı ifteale wê bûna ew wê qelbûna bi ew ê. Gotana mesele ixtiwaran bûna dîsa bûna ixtiyar. Mefhûm? Evet. ولم يعل نحو اشتوروا ev jî babı ictimaiye. Ve elal nekirine. Yehteveşû normalden gerek buna iştaru, ihtaşu ne var? Evet. لأنه بمعنى تفاعلوا ev nehvê vana mana tefaalûne baş yani ew duan da heye. Müşareket duan da heye. Babê tebaudêne. Ne var? Evet. Fehumile aleyha hata hem kesirî ew jî normaldan da ecwefa de ela nakeve wî. Çun vana jî mana wî ne neketiye vana jî. Yoksa heqê wî babê ictimaet kevê normal. Evet. وإذا بنيتها للمفعول وقت فانا بنا مفعول أي هذه الأربعة ما شرح بقولتو يا أجاب يجيبوا نقاد ينقادوا واختار يختاروا ويكيد نهبوا نوري وأنا باستقامة يستقيموا نوري يبيجي أجيب يجاب أجيب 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 واوي بو zaten مناط الحركة واوي وقد كبيه وأجيب يجاب يجاوب يجاب مناط الحركة واوي وهو الآن ساكن در أصل تحريم وقد مفتوح قد كلفي يجاب زود بيجي أصل أجيب يجاب نقلت حركة واو إلى ما قبلها نقل حركة واو تهجي داشي وقلبت في الماضي وما قبل مكسورة كما في يجيب بنا فعلي مضارع يجوارب يجيب مناط الحركة واو ويقل كبيه وفي المضارع ألفا إذ يجاب يجواب جاء عين تام بنا مجهول دا ترسى بنا فعله بنا فعل الماضي دا قلبه بألفين مضارع دا قلبه بيه نوري بنا مجهول دا الماضي دا قلب بيه مضارع دا قلب بألفين مفهوم؟ Evet. كما في أجابة مثل شاد مضارع دا قلب بألفين تون يجاب يا شاد أجابة ماضي بنا فعل دوره جيك أجابة بيجي استقامة بو zaten استقيمة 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 أجواية استقام يستقوم يستقوم والأصل استقيم يستقوم فنقلت وقلبت يعني ما نقل كل حركة يا يد حركة واوي ما واوي قلب كربية ماضي دا مضارع دا قلب بألف انقيد أصل انقيد فنقلت حركة الواو إلى ما قبلها انقيد ووصلت ما قبل ما قبل كربية انقيد وقلبت يعني zaten كما في الصينة سيونة سوينة سيونة يعني صينة سيونة سوينة ما نقل واوي قلب كربية ينقاد أصل ينقود قلبت له ألفا اختير أصل اختير نقل الكسر إلى ما قبلها كما في بيعة يختار أصل يختير تمام Evet. ويجوز فيهما الياء والواو والإشمام طيب فانا واو جائزة دي باب مجهولي ودا Evet. فهمت يعني انقيدة واختير دها تمام انقيدة اختير الياء والواو والإشمام كما في السيناء وبيع شو السيناء وبيع دجاج دنا دجاج تمام يعني تبيجي اختيرة اختورة اختيونة انقيدة جوار انقيدة انقودة واوي انقيودة ارا واو ي شمام Evet. كسكي يعني حركة ما بين كسر ودمي يا حرف ما بين ي واوي شما اجا دو انقيدة واختيرة جوارينه لأنهما مثلهما في الضم ما قبل حرف العلة في الأصل چونك أوج عين وقع سينا وبيعنا الضم ما قبل حرف علة أصل أصل ما قبل حرف علة مضمومة اختويرة نور انقويدة اختويرة اختو انقويدة Evet. سوينة بيعة ما قبل حرف علة ضمه هو مثلا مثلا استقامة نقو چونك نوري أصل استقويمة ما قبل حرف علة ساكنة أصل خدا أما ظنا دي نقيدة وأختيرة ده عين وقع سينا وبيعة ما قبل حرف عليه واندا مضمومة تمام ده أصل ده بخلاف أجيب وأستقيم مثلا أما أجيب نوري مثلا ما يكون نقيدة وأختيرة وري يعني شنو أصل أجيب أجوبة ما قبل حرف عليه ساكنة استقوم ما قبل حرف عليه ساكنة فإنه ساكن فلا وجه له شان وجه أو إشماء يقتنع أمد نقيدة وأختيرة عين أوجوكا. Stîne û bî'ene wê jî îşmamê re heye. Ji wawê re jî îşmamê re jî. Wel inqiyadu lazim tabi babê inqade lazimiye fela budde min teaddiyeti bi herfil cer li yubna lil mef'ul. Lazim e teaddi bi herfa cer heta ku bibe bîna mef'ul. Tamam. Yeah. نحو انقيد له ميزه فهو محذوف لك وطي جيب تنبه بيش محذوف يعني حذف يصير فهذه الأربعة وان هر بابا مثل مجرد في الإعلان. هذه كوانا ماكو أجابة يجيب استقام يستقيم انقاد انقاد اختار اختار وانا. بس وانت كين نوري. مثلا قديا مثلا ضم وكسر إشما بقديا اف هر چهار باب مثل مجرد في الإعلان. وكا مجرد فأجري عليها في أحكام أين أحكام مجرد فأجري عليها تحت سفر شبه أحكام أحكام مجردة. من حذف العين عند اتصال ضمائر المفردات المتحركة بها مثلا ضمير مفرد متحرك زرقا عينوي حذفي زين بس. وعند دخول الجازم إذا سكن وبعد وقت مع ساكن في جازم وداخل في مع ساكن في حذفه ونحو ذلك. والأمر منها من هذه الأربعة أجب. أمر أجيب من أمر من تجوبه. والأصل أجوب. نور أجيب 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 أجوب. من أقل كل أجيب ويقل كل أجيب ما يحذف كل أجيب. وإلا لا تجيب عين. لا تجيب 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 تجيب. وقص على ذلك البواقي. اثنين قاسم وإن شئت تبخازي قلت بيجي إنه مشتق من تجيب. إيش خم ذاتا أجيب تجيب شيء بعد الإعلان. أصلا تأجيب. هذه أصيبة أصيبة متروكة. نوري. وطيش تأجيب به ذاتا ما تحذف. كلمة يبتاب همزة كر آخر ساكن كر بو أجيب ما يحذف كأجيب. شيء بو أجيب أصيب أجيب أجيب. أو قص. نوري. وحذفت عن مثل تسكون ما بعد شيء حذف بيه أجيب. كما في بيع. شاد بيع. أما وقت بيجي جو تجيبات بيجي أجيب. ما شو بيع أجيب ما نقل كر ويقل كر بيع يحذف كر وأجيب. كما في بيع. وقد بيع دايت بطيش تبيع وشيء كذا تتع آفيد وبيع حركة تبتا بيكر وآخر ساكن كر وبيع يبر بيع. وتث في أجيبات. أجيبات صابت منها كما في بيعها. نوت مدواتك ما بعد أوي. يعني فعلك حركة بحركة أصلي. يجب أن تمشي حركة أصلي بوقع بحركة بأوي رب ألف بضمير مرفوع بتاعك ألف را أو شيء ألف. ويجب ما تقول بنونا تكيت ضمير مستتر وكذا ضمير متصل حركة وكا حركة أصلية. وأنا را جريفت كده. نوري. يعني عن فعل جريفت كده أو جريفت كده. لا الفعل شيء ناقصه. كما في بيعه. واستقيم استقيمة وإن قد انقاد أي أمرها. ماضي جواتي أبدوش انقادا اختار اختار أوش كذلك أوش ورهن مفهوم؟ بس. والضابط قرال ما ذكرنا أنه يحذف إذا سكن ما بعدها. موضوع بعد يعني ساكن ب أي شيء حذفه أجيب ساكنة شيء حذفه ويثبت إذا تحرك حركة أصلية وتي حركة أصلية يعني أصلية شخو. نوري. لذلك أصلي شخو تنش متسيم أبداتي نتيجة درتين أصلية بس مش حركة أصلية. أو مشابهة لا مشابهة حركة أصلية بس أو مضارع هي. نوري. مثلا لم يجيب لم يجيبا. كاشي أوجي بوتت بيج بودا ميدي أوجي حركة أصلية. بيج بودا شو يعني تيت بيج. نوري. فإذا إذا تحرك حركة أصلية مشابهة لا مشابهة حركة أصلية. نحو أجيبا. بس حركة تبدأ أويرش شو ضميري هاتية وكا حركة أصلية. نوري. لا أصلية وكا حركة أصلية. أجيب أو جواري إلى الآخر. يجي أجيبن. بلا تأكيد ضمير مستتر. ما تقول جو كضمير متصل عندما متصل براجي أوي. ما تقول جو ألف يعني وكا ألف يعني. شو ألف شو قلتي براج قلتي. أما تناقصة دا تجيب ألف را قلتي بواو را قلتي ناي. شو القاسم تقول تأكيد تبدأ من كضمير متصلة. براج ضمير متصل ما تقول ألف نواوينه. أو جويا أو تجيبوا جيبوا أوي أو تبياني جيبوا أوي دا قشلية أو تناقصة بس. شو ولا في بوانا كريناي. بخلاف انه أجيب القوم حركة. هنا اصلي ولا مشابه حركة اصلية. بدون بيرجريناتي استقيم الامر اوجي فتذكر ما تقدم تشبري. Bîne bîra xwe, îd la hacet li adetî, îhtîyac tune ku em tekrar bikin. Femen lem yestati bi misbah, lem yestati bi isbah. Ê ku ronî nebe bi misbahê, bi çirayê, ronî nabe bi spê jî. Mefhûm? Em herin. Ve yesihu ey la yu'ellu cemî'u ma ve geyru hadhihi al-ard. Xênî van her çara yelo nake xwe. Nehu qewwele, qerrehe, qawele, qatele. وتقول تكسر تقاول تباعد زين فرح تزين تكسر صاير قاتل تسار تباعد اسود احمر ابيض احمر اسواد احمار ابيض احمار وكذا يصح سائر تصاريفها شكل شبانا ادنيجي أي جميع تصارف هذه المذكورات من المضارع والأمر واسم فاعل واسم مفعول والمصدر وغير ذلك في شكل شوان جعلنا كبار فتصريف جميعها كتصريف الصحيح بعين فانا عين وكا صحيح إن لعدم علة العلة وكون العين في هذه الأمثلة في غاية الخفة وشو هم ده جبو فيجي جبوك عين son derece sıfıke divan misalada liskul ma qabl ma qabli sakine زينه سا ينه نوري تف ساكن فإن قلت جد بيجي ما قبل عيني في أفعل أو استفعل أيضا ساكن بابا أكرمه أجوى فضا تو داي ساكن وأجوى نبو استقوى من نبو ما قبل عين ساكن وقد عيد لا كدوان حمل على مجرد حمل سلم مجرد فلما لم تعل هذه أيضا حمل عليه. شو ما فانا ناطق لكن حمل سلم مجردي قلت أسي بيجم لأنه لا مانع من الإعلال فيهما. أجابوا واستقامة معنى إعلال تنبو لأن ما قال عين يقبل نقل حركة. ما قبل عينوان قبل حركة الخد كلمة مثلا أجوبة من يطلع حركة واوي أجوبة وأتقاب كلفة وأجابة. بخلاف هذه فأنا نورينا مثلا رابن زين ميزكن فإنه لا يقبله. قبولناك مثلا زاينا ميزكن خو ألفها بريه قبولناك أم زين ميزكن نوري. أو جي أو تواطي كنت أو مثلا أو في زاينة ألفين حذف كده وزينة. أو يجي قبل بألفين وزانة. نزاني مجالات نزاني مزونية نوري. بخلاف هذا فإن لا يقبل. أما الألف يكبري وان ألف فزايد مستقبل حركة هناك. وأما الواو والياء يكبري وان مسقولة بري تام بري عيني شيء قبول حركة الخدكة دور نألف بري عيني. وقت قولة ترى أبو ناقل كر فقولة نوري. تقرب ألفي يعني كنت دوا قلب كده. أول قلبك وأما الواو والياء فلأنه يؤدي إلى التباس فتدبر ميزة. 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 مثلا في قولة مثلا إلى الواو. تبيج تنقل كر حركة واو دوا بل واو أول. أو حركة الياء الثانية في زينات بيج نقل كبار يا أول. لا استحق كلتا الواوين أو الياءين قولة قولة. وهو الآن ساكن. دراسة المتحرك ما قبل ما قبل ألفي قوالة. وهو متحرك ما قبل ما قبل ألفي سوي أويا. قال ده ألف. ما ألف كحذف كر؟ قال. عين يجي زينش ولا شيء. نوري. إيه. مفهوم؟ أفتشو واعلم أن المبني المفعول من قاول قويلة ما نوري. ومن تقاول تقويلة ثم قبل ألف وساكن وقبل واوي بلا إدغام. لا تمسك من المفعول من قولة چونك مثلا يك بيجي يعني تبي أم بتاخم نورمال شرط إدغام الجينة. أو مثلا متحرك ثاني أو ساكن ثاني متحرك. يعني شو ما دغم ناكن جيبوك التباس بنا مجهولة بس بقى قويلة تنزل مش بنا مجهولة قولة تنزل إقاولة. بت قويلة تنزل بنا مجهولة تقاولة تنزل بنا مجهولة تقولة. وكذا سويلة وتسويلة. مثلا تبيجي سويلة وهو يجي كلمة واحدة ما قبل كلمة ما هي قد دغم كيف سويلة. التباس سيء بنا مجهولة سيئة شيء تسويلة. يعني فان قاعدة إجراء ناكن يعني قاعدة مثلا إدغام قويلة دا. قاعدة قلبي تسويلة وتسويلة دا. لئلا يلتبس بنحو زينة وتسويلة بالفلطنة. مفهوم؟ خلاص تنكر؟ أو درنگ درتي ياسي اسم فاعل نفسه مجرد. بس. بس. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.